اسی زندہ پتر ݙتا سی۔ کیا وجہ کیا ہوئی ہے؟ ساݙا پتر صحیح سی، اسی صرف چیک کراݨ واسطے لیائے ساں۔ سانوں اینے رب نے اینے سالاں بعد ݙتا سی، انہاں نے کنجراں نے ساݙا پتر ویچ ݙتا ہے۔ نالے میرا بچہ وٹا لے، مینوں مری کوئی بچی ݙتی ہے۔ ہمیں اللہ نے امید لگائی۔ بچہ جمع کروایا تھا اس ہاسپٹل میں، آپ نے ان ڈاکٹر سے بات کی، وہ کیا کہتے ہیں؟ وہ کہتے ہیں ہم نے آپ کو دے دیا، اب لے لو جن سے لینا ہے، ہم نے آپ کو بچہ دیا۔ ایسے ہی کہہ دیا، لے لو۔ ہاں جی، آہندے جتھوں مرضی کڈھ لو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، چند ݙیہاڑے پہلے دا واقعہ ہے۔ گوجرانوالے دے وچ ہک بندہ اپݨی وائف کوں گھن کے ڳئے ڈلیوری واسطے۔ اللہ پاک اتھاں اوکوں ہک ٻچہ ݙتا آپریشن دے ذریعے۔ ݙو چار ݙیہاڑے اتھاں رہن، ڈاکٹراں چیک کیتے، ڈاکٹراں آکھیا یار اس کوں تھوڑا جتنا ساہ دا مسئلہ ہے، تساں اس کوں لاہور گھن ونڄو چلڈرن ہسپتال۔ انہاں والدین ٻچے کوں گھن کے تے لاہور آ ڳئے چلڈرن ہسپتال دے وچ۔ اتھاں ٻچہ جیڑھا ہے نا، ہسپتال آلا انتظامیہ انہاں کول گھن ڳھدا ہے۔ اتے نرسری دے وچ ٻچے کوں گھن ڳئے۔ اتھاں نال ٻیا کہیں بندے کوں انہاں نی ونڄݨ ݙتا۔ جیڑھا ٹیگ لیندن، او وی اوکوں لا ݙتا۔ ہݨ ٻچے دا انہاں کول برتھ سرٹیفکیٹ وی ہئی۔ ہݨ جیڑھلے ٻچے کوں نرسری دے وچ ایڈمٹ کیتا نے، اتھاں وی اس لڑکے دا ذکر کیتا نے بھئی لڑکا ہے جیڑھا اساں نرسری دے وچ ایڈمٹ کریندے پئے ہیں۔ اس توں بعد واللہ اعلم گھنٹے بعد یا کجھ دیر بعد انہاں والدین کوں سݙے بھئی تہاݙا ٻچہ جیڑھا نا سیریس ہے، تساں اے فلاں فلاں میڈیسن گھن کے آؤ۔ او ڳئن، میڈیسن گھن کے آئن۔ اس توں بعد دوستو انہاں آکھیا ہے بھئی تہاݙا ٻچہ جیڑھا ہے فوت تھی ڳیا، اوندی ڈیتھ تھی ڳئی۔ ٻچہ ٻاہر آ کے ݙتا نے، انہاں کوں شکل تھوڑی جئی تبدیل لڳی ہے، لیکن انہاں اے آکھیا بھئی شاید آفٹر ڈیتھ جیڑھا ہے نا بھئی ایندی شکل دے وچ تھوڑا اتنا فرق آ ڳیا ہوسی، کیونکہ جیڑھلے ٻچہ ایڈمٹ انہاں کرایا ہئی، اوہے کپڑے اس ٻچے دے اتے ہن، جیڑھا ہک تعویذ جیہاں ٻدھا ہویا ہئی بازو تے، او وی اوویں ہئی، یا ڳلے دے وچ تعویذ ہئی، او وی اوویں ہئی۔ جیڑھے تولیے چ لپیٹا ہویا ہئی کپڑے دے وچ، او وی اوویں ہئی۔ اے ٻچہ گھن کے تے واپس آ ڳئن گوجرانوالے۔ اتھاں جیڑھا انہاں ڈیتھ سرٹیفکیٹ ݙتا ہے، اوندے تے انہاں شو کیتا ہے کہ اے ٻچہ فوت تھی ڳئے۔ اے اوندا ڈیتھ سرٹیفکیٹ انہاں جاری کر ݙتا۔ جیڑھلے او گھر ڳئن، اس ویلے غم دی کیفیت دے وچ ہن، گرمی ہن، ٻچے کوں غسل ݙے کے تے اس کوں دفن کرو۔ جیڑھلے ٻچے کوں غسل ݙیوݨ لڳن، اتھاں والدین تے انکشاف تھئے کہ اے ڈیڈ باڈی ہک ٻچی دی ہے۔ ٻچہ انہاں رکھ گھدا ہئی، ہک موئی ہوئی ٻچی انہاں کوں ݙے ݙتی۔ رولا پئے ڳئے، انہاں آکھیا اے تاں ٻچی ہے، ساݙا تاں ٻچہ ہئی۔ بندے شندے کٹھے تھئن، احتجاج کیتا نے، پولیس آئی ہے ہسپتال دے وچ۔ ہݨ اڳوں ہسپتال والے ڳالھ نہیں سݨدے۔ ایم ایس آکھیا جی میں انکوائری کریساں۔ میں تاں اس ایم ایس دے عقل توں حیران ہاں کہ اس ہک عجیب منطق پیش کیتی ہے۔ ایم ایس آہدے کہ اس ٻچی دا تے اس دے والد دا ڈی این اے کراؤ، جیڑھا 3 مہینیاں the procedure ہے۔ میں اے سوچینداں کہ انہاں دی تے ٻچی ہے ہی نہیں، انہاں دا تاں ہئی ٻچہ۔ او کیڑھی شے دا ڈی این اے کراون؟ ٻچی نال تاں انہاں دا واسطہ ہی کونی۔ اے ٻچیاں دا اتھاں کاروبار ہے۔ صاف ظاہر ہے، او ٻچہ جیڑھا نا کتھے اڳاں کہیں کوں ݙتا نے، لکھاں روپے کمائے نے۔ ساݙے ہسپتالاں دے وچ ساݙے ہݨ ٻچے وی محفوظ کونی۔ کتنی ہک افسوس دی ڳالھ ہے یار، انہاں والدین تے کے گزرسی؟ ہݨ جیڑھا ٻچہ انہاں اڳاں ویچا ہے، جنہاں اے ٻچہ خرید کیتا ہے، او وی اس جرم دے وچ برابر دے شریک ہن۔ کیوں کہیں دیاں ماواں دیاں گوداں اڄاڑ ݙیندے وے یار تساں لوک؟ کتنا ہک مقدس پیشہ یار، مسیحا سݙا ویندے تہاکوں، لیکن تساں اتنا ظلم تے زیادتی کریندے وے کہ ٻچے تبدیل کر گھندے وے۔ اس توں وݙا ظلم ماء پیو نال کیڑھا ہوسی؟ ساݙی وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ کول گزارش اے ہے کہ اے جئیں ڈاکٹراں کوں نوکری توں برخاست کر کے قرار واقعی سزا ݙتی ونڄے، جیڑھیاں ماواں دیاں گوداں اڄڑیندے کھڑوتن، جیڑھا ہک چھوٹے ٻچاں دا ویچݨ دا کاروبار بݨائی کھڑوتن۔ اے کوئی جائز طریقہ تاں نہیں۔ کیڑھا قصور ہے انہاں والدین دا جنہاں کوں چھوٹے چھوٹے ٻچاں کول تساں محروم کر ݙیندے؟ کیا اے انسانیت توں گری ہوئی حرکت نہیں؟ اے انتہائی گری ہوئی حرکت ہے، گھٹیا پن دا مظاہرہ ہے۔ اے جئیں ڈاکٹراں دے خلاف سخت کارروائی کیتی ونڄے۔ اے جئیں ڈاکٹر کوں نوکری کرݨ دا ہی کوئی حق کونی، اور انہاں دے لائسنس وی کینسل کیتے ونڄن، تاکہ اے ولا پرائیویٹ اپݨے کلینک کھول کے اے مکروہ دھندا نہ کر سڳن۔ کتھائیں کوئی گردے کڈھ کے وچیندا پئے، کتھائیں کوئی ٻچے وچیندا پئے۔ یار، ہک مقدس پیشہ ہے، اس مقدس پیشے کوں تاں بدنام نہ کرو۔ کتھائیں تاں ݙیکھو ݙو نمبر دوائیاں چلدیاں پئین، کیا کیا ظلم نہیں پئے تھیندے۔ کیا اے انسانیت دی خدمت ہے؟ کئی ڈاکٹر ہن جیڑھے بہت اچھے ہن، جیڑھے صرف انسانیت دی خدمت کرین۔ سارے ہکو جئے تاں نہیں ڈاکٹر، لیکن جیڑھیاں وی چند کالیاں بھیڑاں ہن، انہاں دی نشاندہی بہت ضروری ہے۔ اللہ پاک انہاں کوں صراط مستقیم دا رستہ ݙکھاوے، اللہ پاک انہاں کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ تے ساݙی دعا ہے کہ اللہ پاک جلد از جلد او ٻچہ اپݨے والدین کوں ملاوے، تاکہ انہاں کوں، انہاں دے دل کوں وی کجھ سکون ملے، کجھ قرار آوے۔ جنہاں دا لخت جگر انہاں کول جدا کر ݙتا ڳئے، اللہ پاک انہاں ظالماں کوں برباد کرے تے اللہ پاک انہاں ظالماں کوں عبرت دا نشان بݨاوے۔ ساݙی تاں ایہا دعا ہے۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔